أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ انشاءاللہ آج کے سبق میں ہم پارہ نمبر 30 سورہ فجر کی آیت نمبر 10 سے 15 تک کی مشق کریں گے۔ وَفِرْعَوْنَ ذِي الْأَوْتَادِ الَّذِينَ طَغَوْا فِي الْبِلَادِ فَأَكْثَرُوا فِيهَا الْفَسَادَ فَصَبَّ عَلَيْهِمْ رَبُّكَ سَوْطَ عَذَابٍ فَصَبَّ عَلَيْهِمْ رَبُّكَ سَوْطَ عَذَابٍ إِنَّ رَبَّكَ لَبِالْمِرْصَادِ فَأَمَّا الْإِنسَانُ إِذَا مَا ابْتَلَاهُ رَبُّهُ فَأَكْرَمَهُ وَنَعَّمَهُ فَيَقُولُ رَبِّي أَكْرَمَنِ۔ واو زبر وا، فا زیر را فر، وفر عین زبر وا او، وفرعون زبر نا، وفرعون ذال زیر لام ذل، الف زبر وا او، ذل او تا زبر الف تا، ذل او تا دال زر دی، ذل اوتادی، وفرعون ذی الاوتاد۔ اگر یہاں پر وقف کرے تو پھر یہاں پر قلقلہ کریں گے، اوتاد۔ اگر نہ کرے دال کو لام کے ساتھ، دال زیر لام دیل، لام زبر لا، دال زیر یا دین ان زبر نا، وفرعون ذی الاوتاد الذین، طوا زبر طوا غین زبر وا غو تغو، فا زیر لام فیل، با زیر بی، لام زبر الف لا، بلا دال زیر دی، بلادی، وَفِرْعَوْنَ ذِي الْأَوْتَادِ الَّذِينَ طَغَوْا فِي الْبِلَادِ۔ فا زبر فا، الف زبر کاف اک، فاکثا زبر ثا، فاکثرا پیشوارو، فاکثرو، فا زیر یا فی، ہا زبر لام حل، فی حل، فا زبر فا، سین زبر الف سا، فساد دال زبر دا، فساد، فاکثرو فیہا الفساد، فا زبر فا، صاد زبر با صب، فصب با زبر با، فصب عین زبر آ، لام زبر یا لے، علیہ حاضر میم علیہم، را زبر با رب، با پیشبو ربو، کاف زبر کا ربو کا، فصب علیہم ربک، سین زبر وا سو، طوا زبر طوا صوتا، عین زبر آ، دال زبر الف دا، عذاب دو زربین عذاب، فصب علیہم ربک سوط عذاب، الف زیر نون ان نون زبر نا، ان را زبر با رب، با زبر با رب، کاف زبر کا ربک، لام زبر لا، با زیر لام بل، لبل، میم زیر رامر، صاد زبر الف صاد، دال زر دی، ان ربک لبالمرصاد، فا زبر فا، الف زبر میم ام، فام میم زبر لام مل، فامل، الف زبر نون ان، سین زبر الف سا، انسان نون پیشن انسانو، فاما الانسان، الف زیر دال زبر الف دا، اذا، میم زبر با مب، تا زبر تا، مبتا لام کھڑی زبر لا، مبتلا پیشو مبتلاہو، را زبر با رب، با پیشبو ربو، ہا الٹا پیشو ربوہو،
फा जबर फा अलिफ जबर काफ अक फअकरा जबर रा फअकरम मीम जबर मा फअकरमा हा उल्टा पेश हु फअकरमहु वाव जबर वा नून जबर आइन ना वना आइन जबर आ वना मीम जबर मा वना अमा हा उल्टा पेश हु वना अमहु फा जबर फा या जबर या काफ पेश वा कू फा यकूल लाम पेश लू फा यकूलु रा जबर बा रब बा जेर या बी रब्बी अलिफ जबर काफ अकरा जबर रा अकरा मीम जबर मा अकरमा नून जरनी अकरमनी फयकूल रब्बी अकरमन वफिरऔन ذिल औताद وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد فصب عليهم ربك سوط عذاب إن ربك لبالمرصاد فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن आए हम इन आयतों की तिलावत करते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम वफिरऔन ذिल औताद الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد فصب عليهم ربك سوط عذاب إن ربك لبالمرصاد فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد فصب عليهم ربك سوط عذاب إن ربك لبالمرصاد فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن इंशाअल्लाह आने वाली वीडियो में हम अगला सबक पेश करेंगे।